بسم اللہ الرحمن الرحیم۔ اج ہے 14 اپریل تے بیساکھی نا مہینہ چڑھیا ہے جی۔ تے اج صبح صبح جسلے اساں گھروں نکلے ہاں تے ماڑے بچے ماڑے نال سن، سکول اساں جلے ساں، پیدل ہی اج اساں فیصلہ کیتا کہ پیدل ہی جلیے۔ تے بچے ایک سوال کیتا، اس آکھیا جی کہ اج بابا، اج 14 اپریل ہے تے کلچر ڈے ہے ساڑے کول، تے دسو مکی کہ کلچر ڈے کیا چیز ہونی ہے۔ تے میں اے پھر فیصلہ اج کیتا کہ میں آکھیا چلو، ہور تے کچھ اساں کوئی کھیڈ تماشے دسن شاید نہ ہون تے، لیکن اج ایک کلچر، ثقافتی جڑا ساڑا درخت ہے، پٹھوار نا جڑا ساڑا ثقافتی درخت ہے، اس نے بارے تھوڑی جی تساں کی انفارمیشن دئی جلاں اور تساں کی نظارے تکائی جلاں۔ اچھو ماڑے نال، اج میں تساں کی اس نے نظارے تکاساں، اس نے فائدے بھی دساں تے اس نے بارے چ گلاں باساں۔ اور اج ساڑا ثقافتی ڈے جڑا ہے نا، اے ساڑا یہ درخت ہوسی جی۔ پچھلے دیہاڑیاں چ ایک ویڈیو تکی جی کہ جرمنی تو ایک ویڈیو آئی ہے جی، تے او بانے جی کہ آخنے کہ جی جرمنی چ ایک گلی ایک ایسی ہے جتھے چیری بلاسم نے پودے لے ہونے جی، تے اور اس گلی کی تکنے واسطے بہت سارے سیاح اچھنے جی۔ لیکن اساں کول تے سمجھو کہ ماشاءاللہ اللہ نا ایک بڑا کرم ہے کہ ایک ایسا اساں کول درخت ہے جڑا کہ چیری بلاسم تو اس ٹائم اپر ہے۔ تو اس درخت نے بارے میں تساں دسی جلاں، اس درخت نا ناں کیا ہے جی؟ اس نا ناں ہے پلائی جی۔ ماڑے سامنے تساں تکنے ہوسو، اے بالکل اے پلائی نے درخت ہے جی۔ اج میں تساں کی پلائی نے درخت نے بارے دساں جی، تے اے دساں کہ جی پاکستان نا جڑا اے درخت ہے، جڑا پٹھوار ریجن نا جڑا درخت ہے پلائی، اس نی کیا افادیت ہے اور اج کل اے بالکل فل اپنی آب و تاب وچ ہے جی۔ جی، اساں گلی چ نکلن لے ہاں جی، تے تکو نا اپر اے دو ترے درخت جڑے نے جڑے ہوئے آپس چ، اور بڑا ہی نظارہ بنایا، بڑی سوہنی مٹھی مٹھی ٹھنڈی ٹھنڈی چھاں ہے۔ گرمیاں نا موسم شروع ہوئی گیا۔ تے اے ایک ہور درخت ہے۔ انہاں درختاں نال نال تساں تکسو اے بوٹیاں وی نا، امباں نے درخت وی نا، توتیاں نے درخت وی نا، گریاں لئیاں ہوئیاں۔ لیکن اس ٹائم فل اپنے جڑا جوبن وچ اے درخت، اس نا ناں پلائی ہے جی۔ جی تے ماڑے جاکت کڑیاں جڑے نا، او تھکی گئے اور کھوہے کول بہی گئے تے سنن لئی پے۔ تے اج بابا اساں کی کہہ دسن۔ تے میں آکھیا، پتر، آ تساں کی اج کلچر ڈے ہے، ثقافتی ڈے ہے، اس نے بارے تساں دساں۔ لیکن جڑا ساڑے کول اس ٹائم پودا ہے، جس نا ناں پلائی ہے، پہلے تو اس نے بارے سنو نا جی۔ اے پتر جی، اے جڑا ہے نا، اے درخت جڑا ہے، اے پودا جڑا ہے، اے پٹھوار نی شان ہے جی۔ اے آکھی سکنے پٹھوار نا اے درخت ہے جی۔ جی، تے اس درخت نی اس ٹائم جڑا میں اپنی زندگی چ پہلی دفعہ جی اپنے ایریے چ پلائی نا جڑا درخت ہے، اتنا مسکرانا اور اتنے پھل اور اتنی خوشبو، میں اپنی زندگی چ پہلی دفعہ اتنی بہار تکی ہے پلائی نے درخت اپر جی۔ تے ماڑا دل سی کہ میں ذرا ساریاں لوکاں کی وی دسی جلاں۔ ویسے تے ماڑا دل سی کہ ہے ٹریک استعمال کریے، جڑے روز اساں سکول جانے ہاں، تے او اس رستے جلیے، لیکن کیونکہ بچے آکھنے کہ بابا جی اساں کی اج صحیح جیا درخت نا نظارے کراؤ، تے میں آکھیا اچھا جلیے ذرا پہاڑی نا نظارے کرائیے تساں کی وی اور اپنے چاہن والے کی وی۔ جی جی، بالکل جی، اے پلائی نے ایک ہور درخت تے پھگواڑی ہے نال، اے وی ماشاءاللہ ہری بھری ہے اس ٹائم۔ تے جاکتاں کڑیاں کے ناں کنے دیر سی کہ پہاڑی پر چڑھنا ہے، تے انہاں کتے بہانا چاہی نہ ہونا۔ تے انہاں فٹو فٹ تیاری بٹی جی، تے آنے چلو جی جلیے پہاڑی پر۔ اس پہاڑی پر جلی تے تساں کی پلائی نا جڑا گھنا جنگل ہے، اس نے اپروں چڑھی تے تساں کی او دسنے نی کوشش کرساں، اور تھوڑا جہا تساں کی نظارہ کراساں جی۔ جی بالکل جی، اساں اگر جرمنی نہ جائی سکنے، اساں جرمنی جائی تے او گلی نہ دسی سکنے کہ چیری بلاسم والی، تے لیکن اساں اپنے ارد گرد جڑے خوبصورت پودے نے، خوبصورت درخت نا، او اپنے بچیاں کی، اپنی اولادی کی انہاں نے بارے چ ضرور دسی سکنے آں۔ اچھو، اج انہاں کی وی دساں، بچیاں کی وی، تے تساں نے بچیاں کی وی نظارہ کرانے آں جی۔ بچیاں کی جی اللہ موقع دیا جی کہ یہ جی جگہ پر پھرنے نا، اور سکول تو پہلے میں آنا کہ جی اس جگہ پر جانے نا موقع لبھی جائے تو بچے خوش ہوئی جانے۔ لیکن اساں اپنے گراں نی ٹاپ والی جگہ تے پہنچی آئے ہاں۔ ماڑے اتھوں تکسو پلائیاں نا گھنا جنگل ہے، اس نے پر ماشاءاللہ اس ٹائم فل پھلاں نال لدی ہوئی پلائی ہے جی۔ اس نے جڑے پھل نا ماشاءاللہ کچھ پیلے جے، کچھ چٹے جے، مختلف مختلف کلر نے اتھے تساں پھل نظر آسن۔ میں پھل تساں دسی سکنا، پلائی نے درخت دسی سکنا، لیکن جڑی اس نی خوشبو ہے اس ٹائم جڑی میں محسوس کرن لگا اتھے جڑا کھلی تے، او شاید میں تساں تک بیان نہ کری سکاں کہ اتنی خوبصورت خوشبو، اتنا خوبصورت نظارہ ہے جی کہ میں کہہ دساں تساں کی جی۔ اس ٹائم پلائیاں نے درخت فل بالکل اپنی آب و تاب وچ، بیساکھی نے جڑے مہینے کی خوبصورت طریقے نال ویلکم آکھن لے جی۔ میں اپنی زندگی چ پہلی دفعہ اتنیاں پلائیاں پھٹیاں ہوئیاں، اتنیاں پلائیاں پر پھل اور اس نی خوشبو میں پہلی دفعہ محسوس کیتی ہے جی۔ اس تو پہلے بھی کری نہ سی، لیکن اتنا مزہ جڑا اج نے دیہاڑے اچھنا پیا، او میں شاید بیان نہ کری سکنا۔ تکسو جی، چار چفیرے نیاں پلائیاں، اس واری بڑی دھوڑ پٹی ہے جی۔ پلائیاں لوکاں بہت ساری کپائیاں نے جی۔ اللہ نا واسطہ ہے جی، یہ پلائی نہ کپاؤ۔ اس نے جڑے فائدے نا، او میں تساں کی تھوڑا جہا اور اگے جلی تے میں تساں دسنا وا۔ بچے ٹری پے اپنے سکول والے پاسے بھی۔ اچھو، میں تساں کی نال اگے تھوڑا اور نظارہ کراؤں۔ اے ساڑی پیراں نی کوٹھی ہے جی۔ پیراں نی کوٹھی اتھا ہونی سی، یعنی کہ پیراں نا عرس ہونا سی، پیر پچے شریف نے پیر اچھنے سن۔ اتھا ذکر ہونا سی، قرآن پاک نا ختم شریف ہونا سی۔ تے اے میں تساں کی اپنے گراں نا تھوڑا جہا نظارہ بھی کرائی جلیے۔ ہن میں تساں کی دسنا جی، اس پلائی نے درخت نے فائدے جی۔ پلائی نے درخت نے بے شمار فائدے نے جی، جس نے چ سب سے پہلے میں یہ دساں کہ تساں کی یہ ایک ایسا درخت ہے جڑا اپنے آپ پیدا ہونا ہے، جس کی نہ اساں پانی دینے ہاں تے نہ اساں اس نی ہور کوئی کیئر کرنے ہاں، بلکہ یہ ساڑی کیئر کرنا ہے کس حوالے نال؟ وہ اس حوالے نال کہ یہ اساں کی آکسیجن پرووائیڈ کرنا ہے جی، اور اس تو علاوہ اساں اس نی مسواک بھی مارنے ہیں جی، مسواک بھی اساں استعمال کرنے ہاں۔ اس تو علاوہ اساں اس نی لکڑی بھی استعمال کرنے ہاں۔ کئی جگہ پر اتنا ایک گھنا ہونا، اتنا خوبصورت ہونا، جتھے اساں منجیاں گائیاں بنی کنے ہاں، اساں آپو سائے ہیٹھ ہوئی جانے ہاں۔ اور اس تو علاوہ اس نی خشک لکڑی بھی اساں استعمال کرنے ہاں۔ اور اس تو علاوہ اساں اس نے درخت نی جڑی اے ہونا ہے، ہن تو پھل ہوئے وے اس نے، جسلے اس نا ایک موسم اچھنا ہے، اس نے لنگ ہونا ہے، جس کی اساں بکری کی بانے ہاں، اونٹ کھانے، اور اس نے جڑے اس تو بعد جڑے بچی جانے، اساں اس کی آخنے ٹنگر، ٹنگر دینے آں اگے پچھے باڑیاں نے۔ تے میں آنا بے شمار فائدے نے جی، بے شمار فائدے، بے شمار فائدے۔ اور اے میں آنا کہ جی اج نے دیہاڑے نا اساں نے پٹھوار ریجن نا اے قومی درخت بنی گیا، ساڑے پٹھوار قوم نا اے درخت ہے جی۔ اور اس کی میں آخنا کہ اے سب سوں بہترین جڑی ساڑی ثقافت ہے، او ساڑا پلائی نا درخت ہے جی۔ امید ہے تساں کی پروگرام چنگا لگا سی، کوئی چنگی مندی، کوئی کمی بیشی رہ گئی ہے، میں معذرت چاہنا وا۔ تے جڑی ماڑے اندر جڑے معلومات سی، او میں ضرور تساں تک پرووائیڈ کیتی۔ اگر تساں کول کوئی اس تو بہتر معلومات ہے تے ضرور کمنٹ کرو، ضرور دسو۔ تے انشاءاللہ پھر ملساں اگلے ایک نویں پروگرام وچ۔ اللہ سوہنے نے حوالے جی۔